في اللي حالا كثير ميورا ناسي مو صلاح زكيمي ديسا سي جياسكا ارنادي وفي ريمانيس شحال كي جرح الجرح يتكمل زفير ويضن سكسات يضلي ذي ستنت قيق يون امسلي يمسلي دفطاس تنقيضينا مشي تلا لي حالا يس لي حالا نهدي غريك جا جياسكا ايا درا هذي بدل تربعة نغلا خاصة كني وكدي تيد سود منصيف اسل حد هذي مسفراق لك تربعة ناد ارثورا مازال ودي فنرا اغدي فكيرا انا وريرو حد نسل ناسيم وصلاح ديالنا في Chine Blicher, que j'avais grisé antérieurement, on est en force malienne, mais on est en force garage, je suis là. Après, on soigne, on a un docteur qui fait une bonne rééducation. Inch'Allah, je vais reprendre bientôt. L'opération, je peux l'éviter. Il suffit pas que de faire un renforcement et une haine, je peux éviter l'opération, Inch'Allah. اش حالك كي مازال يوكنا الدوار ذات لي تيرا جاي دينا دار مراكز دون 20 جو ركز مع دو غالو باسكو جي بري بوكو دو طون سافي دو موا ولا يبغى باسكو لا جي لو بري وما جي كي زونتي ما عاود على الشتاء لا سوا شي بعد قلا مي ما عاود على الشتاء سما جي لي بيان سواني بور كي جو ريفيان ان شاء الله اون فورس ان شاء الله اي يعني فتين يمدبر لنا هذا ماشي كي تسوالين ديال حلايكي جاي دينا كي زورا راه عندنا دي جوي دو ماتش في لعب غادي كي ديسن دري راه قد الماركاتو اي كي با تشان سافا با زين هذاك كاش شنو ني انا شنو يا ولدي اون فاي بي دريجي لي كونترا لا ميابل او مش هما واحد البريزيدون يعني البريزيدون جيري ميرسي بيان باسكو سي ولزمير لي اي كمال سعودي يعني في دي جون كي سون كومبريونسيف فهمني فهم خصنا الناس نظري ديالي الكونتر فهم غير ما كملكش يعني تعيط كمورال مو خرك وتقرز دارا بيان سور كون تي با بيان مورال مو تي با نظرة تلعب الفوتبول كي ترى الحق هذه نو في غير ماني و كي سا فا با لا بليسور اي تو ان شاء الله ديال الميركاتو ان شاء الله جو روبوند افيك اون اوتر ايكيب شي كونتاكت افيك يو افيك سورتو ان بون بريباراسيون باسكو كل شيء جوار سي بريباراسيون كي لين دي خمسة شوية دوغا العرق جيتي اون فاكونس دوغا لا شو طار شوية سيتي لا بريباراسيون كي مونكي دوغا لا كان دوغا لا تكش مع الجروب سي مع بليسير دو فوا سما لو كان خدم عند بريباراسيون زعما هاك دينا جو سي غارف شهر لي بليسيرين ساعات فور هكا يعني سيد لي كونتاكت تربو يعني ظن سي اون كونتاكت افيك اون ايكيب بيان بون ان شاء الله غلاديمير تخميم لا تهضر في كايز ترى لا شك دينا نودين كل رتور كيف قال دير كاي على حسي غلط مازال تصغر الحارس هكا هذا يكون يعني قلت لي حالي قرزنا سفتك تسمى قرز ربع فيك نزيك نجياسكا وقبل ما تنسي في ميتاكين ناد جياسكا يعني تسيك سقسيني غراني تحفصت جياسكا جياسكا شك دينا جياسكا ليكيب جو بور جمال دومون كان سي ليكيب يعني سيم جما السؤال الخير يعني صح من العجاس كزيس ميت كرا زيك تحب العجاس كي دي بارا اون بلوس جي جوي دي ناج جي كونتوي لي جون تيزي اك دينا سينسيرمون سي دي جون جما السؤال الخير اونصم جاك لا لوكازيون مقرا تاع هضره الى حقد سان سيزون كي يوسف داوري مع الشريف اللي كان ماك تورنو ولي ناس اسمع ناس ترى كي لي طون جو شونج ناس باسكو صافي برسك سيت فون ناس Quel est le temps que j'ai changé les bras à que j'ai à ce Donc, il y a allemand, les temps que je sors de la GSK, je vais regretter ça. Ce qui est des bras à allemand, parce que GSK, c'est toujours resté dans la GSK, c'est un grand club. Et mes femmes arrivent, elles ont ma mousse, ça y est, mais dis-le, mousse, aïe, n'est-ce pas, et tout, n'est-ce pas. Je peux pas continuer, n'est-ce pas. Il y a un peu de carreau, tu vas être saturé, il faut que tu changes. Quelle est-ce qui est un dembo de mettre à la GSK? Le moment des marats, c'est que nous avons un paiement que je ne donne pas le plus qu'il faut. Mais là, à un certain moment, il faut qu'il m'y trouve. J'ai discuté avec Hanaché, avec Khalsor, avec mes marées de l'éminication. Je dis à ce qu'on me fait, c'est l'aide de l'éminence, j'attends toujours. J'ai dit, non, tu vois, Khalsor, au dernier centime, ce qui est devant. C'est ma guerre, c'est ma guerre, Khalsor, je me fais que c'est là. C'est l'aide de l'éminence, Khalsor, c'est ma. Je sais pas pourquoi. Tellement, je m'en rends déposé le contrat au niveau de la fédération parce que Vilaïb, je suis là. Qui est-ce qui a déposé le contrat que j'ai à ce que c'est un peu Vilaïb parce que c'est un grand chéris. Et il y a un homme qui a été déposé à Fidérim. Moi, j'ai venu ici. Moi, j'ai parlé avec Salah. Salah, même, je suis là. Moi, je suis là. Il est là que j'attends toujours.
هكا يعني تفضل سي جياسكا كان اكزيستي و هذا شو بوغري سي هذا قيم دبر جياسكا ولاش والله علاش الحمد لله شي دي جون عايزين اما من البريزيدون من الديريجون يكمل جي جامي هيت بروبليم دي جياسكا دوبي باسكو دان كي ستاف على القدري و ني ستاف هنا عايزين افرا جياسكا قسم بالله البليسير سي دي جون كيزي كي ما فير بوكو بلوس لي سيبورتور سواني دي جون كي جي هنا يكيت سخسين فليس لي ديريجون جياسكا لي جوار لي سيبورتور الحمد لله ما يجم كاين الزاز ديان غير كيم توجور الزاز ديان يعني وكن كان يكفو سفتاكي مدو كاليك النهدم كي تساقين ما نسني تميتين نترجونك جياسكا يعني نهدك دينا الناس ربي سيني كي تي دي بون جوار تعان دي جان سينسيرمون كي زون دلا كاليتي الله غالب انو بدارة بيان انا في دي ماتش مراح استيف نخسر ديفيسيلمون راح افجيف نخسر لاعب ديفيسيلمون سو سو شي اكسبيريونس لي جاني مي سي دي جوال لا كاليتي سي لا باش في ساعه قلنا يا دي بروبليم سي او نيفو دي ديريجون كان واحد غند لي جوار يا دوتر جوار دو بارتي دي ليكيب فاهم دمك يا دي جوار سان دي جدي فان لي جوار لي زونسيان ما كان يا الخلاف شويه يا رسم سي بور سا نقدر بيا سي بور سا انا لا سيتوياسيون بجي دينا لي ديريجون زون مي تو لي مويا Mais il y a des dirigeants qui sont d'or, qui sont de fer, que je ne connais pas parce que je ne peux pas faire des dirigeants. C'est pour ça un angle machaquiné. J'aurais dit, Inch'Allah, j'ai hâte que tu regardes le Knesset, Inch'Allah, ça sera un bon match pour les deux équipes.